بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اے جیڑھا علاقہ ہے، ایندا علاقے دا ناں رکھ عظمت ہے۔ ایں سائیڈ دے اتے رکھ عظمت دا علاقہ تے ایں سائیڈ دے اتے الہ آباد دا علاقہ ہے۔ اے جیڑھے ݙوہیں علاقے ہن، اے ضلع راجن پور دی تحصیل جامپور دے وچ آندن۔ تے رکھ عظمت دے علاقے دا تہاکوں وزٹ کریندے۔ اے جیڑھی پل دے اتے میں کھڑا ہاں، ایندی حالت خراب ہے۔ اے پل دی حالت وی تہاکوں ݙکھیندوں، ایندے جیڑھے تلویں پلر ہن، او بالکل ترٹ چکے ہن۔ رکھ عظمت ضلع راجن پور دی تحصیل جامپور دا علاقہ ہے۔ اے ہک دیہات دا علاقہ ہے۔ اے کافی خوبصورت تے سرسبز علاقہ ہے۔ ایں علاقے دے وچ کوئی پکی سڑک موجود کوئے نہیں۔ جیڑھے وی رستے ہن، سارے کچے ہن۔ تے اتھاں جیڑھیاں فصلاں کاشت کیتیاں ویندیاں ہن، او کݨک تے سری دی فصل کاشت کیتی ویندی ہے۔ ایں علاقے دے وچ تقریباً ساریاں ہی بلوچ اقوام آباد ہن، جیندے وچ امداݨی، لنڈ، جنداݨی، گرچاݨی تے ݙوجھیاں وی چھوٹیاں قوماں آباد ہن۔ اے پسماندہ علاقہ ہے۔ ایں علاقے دے پوادھی سائیڈ دے اتے نہر ہے۔ نہر کراس کرݨ دے بعد الہ آباد، جیڑھا کہ ضلع راجن پور دی تحصیل جامپور دا دیہات ہے، اوندا علاقہ شروع تھی ویندے۔ اے جیڑھی پل کنے میں گزردا پیاں، اے سیم نالے دے اتے بݨی پئی ہے تے اے پل کراس کرݨ دے بعد پروں جیڑھا روڈ ویندے، او رسول پور آلی سائیڈ دے اتے تے الہ آباد آلی سائیڈ دے اتے ویندے۔ تے اے اڳلی پل جیڑھی ہے، اے نہر ہے، جیڑھی کہ درخواست مینر جیڑھی نہر کوں آہدن، ایندی پوادھی سائیڈ دے اتے نہر ہے تے پڄادھی سائیڈ دے اتے سیم نالا ہے۔ ایں سیم نالے دے اتے ہک پل وی موجود ہے، جیڑھی خستہ حالت دے وچ ہے، او پل وی تہاکوں ݙکھیندے۔ جی، اتھاں ہک پل موجود ہے، تہاکوں پل ݙکھینداں، پل دی تساں حالت ݙیکھ گھنو۔ اے ایں سائیڈ والے جیڑھے لوگ ہن، ایہا پل کراس کریندن تے پل بالکل خستہ حالت دے وچ موجود ہے۔ اے تساں پل دی حالت ݙیکھ گھنو، اے کیڑھے حالت دے وچ موجود ہے۔ ایندا جیڑھا اتوں تلوں والے پلر ہن، او بالکل ختم تھی چکے ہن۔ تے جیڑھا پلر اینکوں پل کوں جھلی کھڑے، ذرا اونکوں وی تساں ݙیکھ گھنو، او کیڑھی کنڈیشن دے وچ ہے۔ اے ݙیکھو، بالکل اے ڈھاہݨ دے قریب ہے۔ اے سیم نالا ہے، سیم نالے دے اتے پل بݨی کھڑی ہے، دے اتے نہر ہے۔